حيث توفيت الفنانة التشكيلية الشابة جنات الرسام يوم أمس الأول في بغداد بعد صراع مع المرض. جنات اللي طبعا عمرها 15 سنة كانت تعاني من التواء في العمود الفقري، غير أنها أصرت على أن تترك بصمتها الواضحة من خلال التعبير عن ذاتها بلوحات فنية، لتختار عام 2016 بكونها المرأة الأكثر تأثيراً في البلاد لروحها الخلود والراحة. أهلا وسهلا، السلام عليكم. أنا جنات، عمري 15 سنة، بديت الرسم من عمر 5 سنوات. أختي كانت تحط القلم بقدمي، شوي شوي تطور رسمي، شجعوني أهلي. أنا أحب أقول الإعاقة تتحدى كل شيء، تتحدى المرض. لازم واحد ينمي موهبته مهما يكون أي شيء بيه، أي مرض، حتى لو يعني أي شيء يصير بيه لازم ينمي موهبته حتى يتحدى إعاقته ويتحدى مرضه. عافية عليك.